ٹھیک ہے۔ واہ۔ کچھ استادی استادی ہونی ہے، کس طرح نالے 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 گڈی لنگھی تے گئی ہے۔ اے جناب، اساں اج کوئی ناپے تولے کرنے آں پے۔ اے اساں تکے نے مطابق جی اتھا لائی ہے لیک۔ اے اساں ایل بنایا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، اور امید کرنے سارے ٹھیک ہوسو۔ میں محمد قادر صدق نے اپنا فیملی یوٹیوب چینل QG TV۔ اج اٹھواں دن شروع ہوئی گیا۔ گڈی اشارہ کیڑا لایا جی؟ چرپیال مارکی کولوں جانے لگے ہوئے اور اٹھویں دن نی کلاس جاری ہے۔ اے جتھے گڈی کھلتی ہے خالی، اتھے دیہاڑی سویلے رشکا کھلتے سی نا سر جی؟ ہاں جی۔ اتھے نہ سویلے ٹھوکن لگا سی قادر، پر کوئی رشکے نی قسمت چنگی سی، ہاں ساڑی کوئی قسمت چنگی سی۔ قادر صاحب ہور سویلے لگے تو نہ ٹھوکن۔ بہرحال، اے وی لرننگ پروسیس نا حصہ آ۔ حالات جیڑے نا، اوکھے سوکھے اگے پچھے ہونے رہنے، اندر ٹھیک ہوئی گیا، گڈ ہوئی گیا۔ گیئر باکس جی نواں اندر تک چھکی چلو کم ہے کہ اساں میں آنا بھائی۔ گیئر باکس، گیئر باکس۔ ہن اساں کو جلنا جی؟ ہاں، جلنے آں نا گراؤنڈ چ۔ ہاں جی۔ کلاس آئی گئے آں گراؤنڈ وچ۔ اے اوہ گراؤنڈ ہے جتھے اساں پہلے دو دھیاڑے یا اک دھیاڑا اتھے اساں، کہنے نے کہ پریکٹس وغیرہ کرنے ساں۔ ہاں، لالا صاحب ہور گئے ہوئے نے پھرنے تھرنے تے۔ اساں جناب اجے نی ٹریننگ نا کیا کوئی سسٹم ہوسی۔ تے اس تو بعد کہنے نے کہ اج پکی پریکٹس کرنی ہے اتھے۔ اور لائناں شائناں لگی رہیاں نے کہ جی، اے لائن لگی رہی ہے کہ اس تو باہر نہیں جانا۔ اجے نی پریکٹس وچ کیا کچھ ہوسی سر جی کلاس وچ؟ ہاں جناب، سمجھو کہ ڈرائیونگ لائسنس نا جیڑا ٹیسٹ ہونا، ایل شکل، ٹھیک ہے۔ وہ کرساں کوئی تھوڑی دیر۔ ٹھیک ہے۔ کیونکہ روڈ نہیں کافی ہو گئی ہے۔ صحیح ہے۔ ہن یعنی کہ اساں ریورس کرساں۔ صحیح ہے۔ تھوڑی سمجھو کہ لائسنس نی پریکٹس ہو رہی ہے۔ ایل نی شکل بنانے تو بعد پھر تساں نال دوبارہ ملاقات ہونی ہے۔ نالو نال رہنا، اینڈ توڑی تکنی ہے ویڈیو۔ انشاءاللہ مزہ آسی، نال تساں کی بھی شغل میلہ وچ دساں کیا کچھ ہوئی رہیا۔ اور تھوڑا جہا میں ہن کم کاج کرائی کناں۔ اے جناب، اساں اج کوئی ناپے تولے کرنے آں پے۔ اور اے اساں تکے نے مطابق جی اتھا لائی ہے لیک۔ اے کونے ناپی ساریاں اٹاں جیڑا نا، اے اساں ایل بنایا ہے۔ اور اسے نی شیپ وچ اساں ادھروں مڑی تے اے سارا سسٹم کیتا اس نا۔ اے او پچھے تک اٹاں لائیاں۔ اے ہن گڈی آئی دی ہے۔ جتنا بھی اساں لایا نا، ایک اندازے نے مطابق لایا کہ اتنا جیڑا نا اتھے موجود ہونا۔ اے ٹوٹل تکا بیس ہے، اس نے مطلب کوئی راکٹ سائنس اساں آکھاں کہ اس نے پوری جیڑی ہے، A to Z اساں انہاں نی کاپی کیتی ہے، ایسا نہیں ہے۔ اور اے اٹ، اے ڈبل رکھی ہے تے پار، اے دو مین ہونیاں۔ اے جلے گڈی اچھنی ہے نا، اے گڈی آئی رہی ہے جی، فل ہوئی گیا۔ اے جلے گڈی اٹھی اچھن باہر، پھر تو کٹن نہیں ہونی۔ نہیں نال ہے کہ اٹاں نے نیڑیاں گڈی کٹو۔ اساں استاد ہور آپوں بیٹھے ہیں جی تکنے واسطے، بھائی گڈی نکنی ہے نہیں، پہلے آپوں گڈی لنگھاسن، اس تو بعد پھر جیڑا نا اساں کی دسن۔ اساں ٹوٹلی جیڑی ہے نا پریکٹس کری رہے ہیں، اے کوئی اتنا مطلب اے نہیں ہے کہ انہاں 10، 12 دھیاڑے بندہ بالکل 100% A1 ڈن جیڑا نا ڈرائیور بنی جانا۔ میں بلایا نا جی۔ ٹھیک ہے، پہاڑی پوزیشن آ گئی ہے۔ ہاں۔ اسی طرح برابر۔ تو میں کٹ دیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ون کے رکھو۔ آ جا جی، ون کے۔ اے جتنا بھی اساں اتھا کرنے لگے ہوئے، ٹوٹل یعنی پریکٹس ہے، باقی ڈیلی یوز ٹو جیڑا بندہ ہونا، اس لے او اس کی سیٹ کری کنا ہے۔ تو کنٹرول ہی جو نال نال جیڑی ہے لائن لگی۔ ٹھیک ہے۔ واہ، کچھ استادی استادی ہونی ہے، کس طرح نالے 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 گڈی لنگھی تے گئی ہے۔ پہنچ گیا، ایک چکر گھما چھوڑے۔ اچھا، دیکھو جو، گھما چھوڑو۔ ہن گھما چھوڑو۔ ٹھیک ہے؟ اتھے گڈی جانی ہے تے اس کی مڑنا چاہیے۔ ظاہر ہے جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تساں دھیان رکھو اتھے ہی۔ ٹھیک ہے۔ کڈی چلو۔ کڈی چلو، کڈی چلو، کڈی چلو۔ فل کڈ گیا۔ فل کڈ گیا۔ اے تھوڑی باہر گئی ہے۔ نہیں، نہیں، کڈی کھڑی ہے، فیل کتھے ہویا؟ کٹوس نا۔ بہترین ہے، بہترین۔ جان دیو، جان دیو، جاسی ہن۔ چلو۔ ڈرے تاں نہ، ہن سدھی کری نو۔ سدھی کر چھوڑو۔ اچھا، ہن سدھی کر چھوڑو۔ سدھی۔ ٹھیک ہے۔ ڈھائی چکر نو۔ ٹھیک ہے نہیں۔ اے سدھی ہے نا۔ صاحب تے دو ترے واری فیل ہوئی گئے، ایک واری تو تھوڑی جی نکلی ہے، تے ہن تکنے حنظلہ ہور کیا کرنے۔ آئی جاؤ جی۔ واہ، سورج نال اللہ خیر کرے، بہوں باہر آنا پیا، بہوں رولے والی گل ہے۔ بہوں باہر نہیں آئی گئی گڈی جی۔ او طریقہ ٹھیک ہے۔ صحت تے ٹھیک ہی آنے لگے وے بھائی ہور۔ میں لگنا کہ گیم۔ اے اٹ جیڑی ہے نا، اے ہونی ہے، اتھے او ٹکیا ہونا انہاں نا او سنترا جا۔ اس نا کونے وچوں مسئلہ بننا اکثر لوکاں نا۔ پچھے چلے جاؤ۔ ہن انہاں ٹوٹیاں نا رولا ہونا، او پرلا ٹوٹا کلیئر ہوئی گیا نا، ہن انہاں نا کلیئر ہوئی گیا۔ سدھی ہونی ہے ہن۔ سدھی ہوئی گئی۔ دو چکر سٹیئرنگ نے، باہر نہیں لگنا۔ دو چکر سٹیئرنگ نے۔ ہاں۔ زبردست ہوئی گیا جی، حنظلہ صاحب تے گڈی کڈی آندی ہے دو دفعہ، ماشاءاللہ جی۔ گڈ ہوئی گیا جی، گڈ مین۔ حنظلہ صاحب دو دفعہ گڈی کڈی آندی ہے۔ چلو ہن تساں۔ ہن اساں جلنے آں آپوں۔ گڈ ہوئی گیا جی۔ کیا رپورٹ ہے؟ بالکل، بالکل فٹ رپورٹ۔ اے، گڈی نے بعد ہی سوچاں۔ لسانس اگلے سواری ایسی۔ لسانس آئی جاسی۔ 10 وچوں کتنے نمبر؟ 10، 9.5۔ 9.5۔ گڈ۔ اس کا مطلب ہے جے سویرے پھر 5 بجے اٹھنا پے۔ ہاں، سویرے 5 بجے ویسے ہی نمازاں تے اٹھا کرو۔ نہیں، نہیں، اٹھی نا باہر۔ مڑی کلچ بھی تھوڑا جہا بند ہو گیا۔ ایزی ہوئی تاں نہیں بہنا، وہ تو بالکل کنفیوز ہے۔ دوہری ٹرائی مارنی پئی تاں کیا؟ جان دیو تھے۔ نہیں، کٹ سن، کٹ سن۔ کٹ سن۔ اس باری کٹ سن، کٹ سن۔ اس باری پورے فوکس نال۔ ہن کٹ چھوڑی نے، پھر بھی دوڑ لانا۔ ہاں، اتھے سدھی نہ کیتی نا۔ نہیں، آ تاں تکنے پے نا۔ مطلب سدھی کر۔ تھوڑی جی اتھے ہی آ رہی، نکل جاسی، نکل جاسی، نکل جاسی۔ کڈی کھڑی نا، کڈی کھڑی نا جناب، کڈی کھڑی نا۔ بالکل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ گڈی نکلی آئی ہے جی۔ ہل وچوں ریورس ہوئی پیا۔ ریورس ہویا۔ اوکے ہے سر، بالکل بہترین ہے جناب، بہت بہترین گڈی کڈی ہے تساں۔